Welcome to Australia, habibi. چاو بی بیا ده انتظارم الی، شو تا صبا چیم بیدارم الی، شو تا صبا چیم بیدارم الی. دلم به یاد رخسارت موسوزه، سوخته تفیده بیقرارم الی، سوخته تفیده بیقرارم الی. تنها هستم، مه خریدار ندارم، مثل از تو دیگه غمخوار ندارم، مثل از تو دیگه غمخوار ندارم. مثل درخت خشک در روی صحرا، تا که نم ده دیگه بهار ندارم، تا که نم ده دیگه بهار ندارم. امو روزی از تو جدا شدم ما، گرفتار غم و سودا شدم ما، گرفتار غم و سودا شدم ما. نمی‌دانم چه درد آمد به جانم، مریض درد بی دوا شدم ما، مریض درد بی دوا شدم ما. چاو بی بیا ده انتظارم الی، شو تا صبا چیم بیدارم الی، شو تا صبا چیم بیدارم الی. دلم به یاد رخسارت موسوزه، سوخته تفیده بیقرارم الی، سوخته تفیده بیقرارم الی. دوستا، ما هم رهیم دیگه، وقت فلایت هم شده بخیره، برم که د ملبورن بعد از این مدت ها واقعا ما هم دیر شد دیگه. خیلی گفته از مردم امو شار، دوستا، اندوالا رو زیاد میس کدم. کتی ما قطی قطی بریم تا ملبورن را. اینجی مردم کل ده انتظارگاه شته دیگه. از اینجی بخیر موریم دیگه. اینه ای دروازه، از اینجی این گیت مو A14 مریم بخیر. این کل مسافرای که اینجی در انتظاره. خدایا رته بابا. دوستو، مو هم در مرحله آخر رسیدیم که اینجی گیت از موی بخیره، بریم سن طرف شار ملبورن. عزیزا، مقصد در از ای استرالیا که او طرف موری زیادتر مردم عسل میره بلدی آدم که ببرنه و د ای پسین یک رواج دیگه شده، مسافر که از ای کویټه سنی اروپا یا استرالیا موره، زیادتر کسته گولی میره، یعنی گولی انتیبایوتیک یا چرک خشکون گفته می‌تونین به نام وطنی ها. انتیبایوتیک میره زای دل. اگر خود آدم برد گیره گو کس بیگره خو اوکیه. دیگه اگر کسی دیگه بیره، خدای نخواسته یک نفری که شناخته نباشه، آدم بسیار دقیق کنه دوستا اوره. اگر خدای نخواسته منی از او انتی‌بایوتیک، اگو خدای نخواسته از او پودر سفید یا دیگه اگر پور کنه، بس آدم رفت که بایه. دیگه لهذا آدم اول کوشش کنه که نیره، امی تا دایرکت بگه که ما نموبرم عزیز، امی امونجا مسته، برین پیش داکتر، یک روز خود خوار کن، بشین. اگر گلون درد بودین، اگر سلفه موکدین یا سینه خراب بود، پیش داکتر بشین، اونا یک از او چی میدیه، رسید میدیه، برین بگیرین. شمو یقین کن که بلدی از ما ای قدر پندکیای گولی انتی‌بایوتیک هم داد که اید حد نداره. ولی خودم که ما اگر رفتم گرفتم یا خود شخص بوره بگیره، باید یک دانه رسید داکتر هم جور کنه، اگر نه اور د ایرپورت نمیله. از ما اونو که رسید داکتر داشت ما آوردم، که نداشت اونو ره د ایرپورت گرفت پرتو کد. مقصد اگر از کسی بوده ناراحت نشون عزیزای دل، ای چیز را بسیار احتیاط کن. اول خو موره امی اگو کس اگر دید نگرین، د هر ملک، د هر کنتری که باشه، اونجی گولی انتی‌بایوتیک است. از ای گولی پاکستانی که ده بهترین کوالیتی ش همونجا. دیگه آدم چی یک کټه کټه پندکیای گولی ره بدر از اون پشت کده بیره، صد خدای نخواسته. اول خو ای کار کس نمونه و موگه اول کنو احتیاط، دویمش نکن فریاد. بسیار آدم باید در ای سفر که موره آدم توری خو ره ترو بگه، استریت بگه درو کس. اول درست یک نفر شاید دمو لحظه ناراض شنه، پسینتر او موگه والله امی نفر صحیح موگه. خب کسایی که کالا آورده بود، دوای علاف آورده بود، دوای علافای شی خو تیر نشد. کسایی تیل موی آورده بود، عزیزای دل، ما گفتم چطور کدون صابون مشک یا لکس نبرده بود. خب ای قصه شد دیگه عزیزای دل. دیگه ما تشکری منم از مردم کویته که ما د ای قدر دیر اونجی مندم، خوب تیر شد. اگر کدام اشتباه از گیر از ما شده باشه، امکان داره، هیچ شخصی بی اشتباه نیه. ما بسیار معذرت می‌خوایم از تک تک ازی پیر و جوان، ریزه و کټه، ولی ما کوشش کدم که از گیر مگو اشتباهات نشنه، لیکن هیچ کس 100% نیست، پورا نیست عزیزای دل، امکان داره گو اشتباه شده باشه. خب آمدن سر اصل موضوع. ای ره شاید خبر باشه نه؟ یک دونه فیلم د نام کفش چیز خیلی می‌گفت، یک ایرانی بود. خب یم دیگه کفش آقای سروری. د بلی ازی خیلی مردم گپ زد، گفت آقای سروری، خیلی دوستای می‌گفت ما بلدی تو یک دونه کفش می‌خرم، ولی ما گفتم نه، ما قد امزی امدم، قد امزو مورم. خیر، ما پیسه ازی داشتم که می‌خریدم، ولی خب ما گفتم خیره، یعنی می کفش که ما اینجا خریدم دیگه. اینجا ما برادر یک آدمی ملنگ، یک آدمی غریب، یک آدمی مسافر، چی برادر روزه درس یا اینجا برادر استایل تیپ و کش فش دیم عزیزای دل. یعنی می کفش از ما که امدم اینجا گرفته دم، جوره یک طبقه هم نیه. خو قد امزی مورم عزیزای دل. دیگه ویدیو از مور بیننده باشین که از اینجا برم تا شهر ملبورن. دوستا، آدم اگر اگو طرف رایی باشه، ترانزیت یا استاپ اگر زیاد باشه، 10 ساعت، 12 ساعت باشه، ای یک خورده زیاده. اگر کسایی 2 ساعت دره، اون بسیار دیده بوده و آدم دبل دبل آدم برده، بخاطر که دوبای ایرپورت بسیار کلان است، تا آدم گیت پیدا کنه هم تکلیف میشه. اگر آدم 4 ساعت یا 3 ساعت داشته شه تا اگو چیز دکان ره بینگرنه، برو یک الکه غذا بخور. د دوبای کسته بسیار مکدونالد دو سه دنه است، مکدونالد است، شما می‌تونین باین مکدونالد نوش جان کنین، یک برگر که دین بسه دیگه. منی طیاره نان میره، کسای دل شی میشه، کسای نمیشه. اگر نمیشه در میجی چیپس مکدونالد است، شما نوش جان کنین. ایرپورت دوبای که آمدین هم یک چکر خوب است، کلان است، ببینید که چی میشه. ما استاپ زیاد داشتم، تقریبا 12 ساعت یا 12.5 ساعت ما استاپ داشتم. ما 10 ساعت کسته اینجی روم بوک کردم، گشتم، امرای عارف کاکا بود، دردیم دو نفر بودیم، بسیار خوش تیر شد. چکر گشتیم و شوخی کردیم قد مردما. ما یک آدمی هستم تاب خوش. اینجی برادرای ایرانی را که یک جای برای کنسرت ری بود، موزیشن بود، اونا بلدی از مو کسته خوان، آهنگ، دمبوره، کل چیز دیگه. واقعا خوش تیر شد عزیزای دل. سفر که آدم یک رفیق، یک دوست د پالوی آدم باشه، قنجغه ازو بسیار مزه میده. گفتش که قصه منی آدم ایته دلپور دلپوره، خود دو نفر هیچ کار نمیشه. اگرچه مو قرار شده ده بال مو که گیت از مو فلانی هم موری، آخر کوینه که مو امو اسکرین توقع نکدی، گفتیم میه دیگه. که موگه هنگ کنگ. او ما پرسانم، ما مو ملبورن رایی، موگه نه، شمو د اونجا بن. از اونجا ما ده اینجی نل قرار شته دیگه، همیتر دلجم بده. لیکن بله بورډنگ پاس از مو اونمو گیټ نوشته بود که A14، ولی اینجی تونی که A21 از مو. خو یک دیده بدور ور کد اینجی آمدی دیگه. منتها هر جای آمدین، اگر ایتر 100% مطمئن یا شور نبودین، اینجی گایدرا هست، همو نفرا که آدم را خدمات شی نشان میده که اونجی برو، اونجی برو، اونا کسا موگه که در فلان جای برو، دیگه آدم تکلیف نمیشه. عزیزای دل، دیگه ای هم بورډ آقای سروری. دیگه دوستا، شمو به خدا یقین کن، خیلی نفرا گفت ما آقای سروری بلده تو بورډ می‌گیرم. آقای باقری 20 دفعه گفت، او بچه دیستم کش کرد که بوری بلده سروری یک روز یک دانه بورډ بگیرم. ما گفتم او بچه نمیشه، هم بورډ بلده از من اگر هم پیسه شما بیدی، ما گو کس ره بلده شی یک بوجی آرد بخرم. خب، عزیزای دل، کسایی که برای سیلاب زدگان کمک کرد، از سرتاسر ازی کره خاکی زیاد نفرا کمک کرد. 11 لک، نزدیکای 12 لک روپیه شد که مو برزی تقسیم کدی. ما بلده بعضا کسا خرج گرفتم، برنج، روغن، کسایی که 5000، 2000، 8000 ما دادم، از اونا ویدیو نگرفتم. کسایی که بالای لک یا 80 یا 70,000 یا 1 لک دادم، ما از اونا یک ویدیو هم گرفتم. دوستای عزیز، کسایی که کمک رای کده بود، جهان سپاس و تشکر از تک تک شمو که شمو بنده ناچیز را بله شی باور کدین. عزیزای دل، امروز کلانترین چیز باور است که بله یک نفر آدم یقین کنه که پیسه را اعتماد کنه که مو بره میرسنه. عزیزای دل، دیگه ما از تک تک از شمو بسیار تشکر کنم. چیزی که در خارج هستین، در داخل بودین، ویدیوهای از مو ره تونین، بسیار خوب خوب کامنت ها نوشتنید. دیگه دم جگر شیم نفس بریم که ازی پیش پیش چی میشه. جانم هستین، ویدیو را بیننده باشین. دوستای عزیز، مو رسیدیم دیگه که نه، نزدیکای فلایت هستیم، بریم بشینیم داخل طیاره. دیگه ویدیو از مو از اینجا که قطع شنه، منی طیاره اگر اگون جای بود ویدیو می‌گیرم، نبود دیگه د ملبن جان می‌بینم. میرم ملبن جان، د کویته دل ما تنگ شده. آخ، میرم ملبن جان، د کویته دل ما تنگ شده. ای دخترای کویتگی زلفای شی پس کی چنگ شده. جیان، خب، د کویته دل ما تنگ شده. خب، این داخلی هواپیما. آجان. دوستان، ما از گذشته تقریبا 7 یا 8 گھنٹه میشه، شاید یا 9 گھنٹه شنه ما بین طیاره هستم. سفر از مو بسیار دور است، تقریبا 14 ساعت مو از اینجی تا ملبورن باید سفر کنی. وقتی نان آمد که چی آورده باشه عزیزای دل که میمن قدر مو نشان کرد. منی طیاره نان به کلی دل آدم نمشه، اینتر دان آدم بدمزه یا بینی آدم بند میشه زیادتر وقت. دیگه گوشا کر، نان به کلی ذایقه شی هیچ فهمیده نمیشه. توخ کنم که چی آورده. آها، نشان میدیم شما را که معلوم میشه چی باشه. آها، ای کچالویه همرای بخچی هست. ای فکر کنم ایشی گوشت مرغه، اینی سفید ازی گوشت مرغه، اینیشی کچالو و چیزهای دیگه، مٹر. توخ کنی که مزه ازی چطوره. ای سفید ازی خو گوشت مرغ است، خیلی سخت معلوم میشه. ایشم کچالو و مٹر است. ما بین طیاره ما نان به کلی دل نمیشه. امو تر ما د سفر نان بسیار کم مخورم. اول خو بسیار ایش نمخورم، اگر خوردم خیلی کم. از یک دو لقمه خود دلم شونه یا نشونه. امو رقم گفتم که مزهش خوب نیه، به خاطر منی طیاره، نانی که منی طیاره ما ذایقه زو کاملا فرق داره. ای نموفامو از سطح زمین زیاد بالا یا چی رقمه، امی نانم مزه خو ره چینج مونه. اگر نه ما شوقین آلو مٹر بسیار هستم. یک چیز دیگه، پاکستان آمدم، آلو مٹر خورده نتونستم. خیلی خوش داشتم که یک روز آلو مٹر بخورم، ولی نشد. خو منی طیاره نمیله که آدم یک دنه کم ټکی بیره، کنجکه چای سوز بخوره. مزه زو بسیار خوبه. یقین کن ما دیروز د کویټه کم کوچه کنجکه چیز خوردم، امرای کم نان. دیگه آمدم د دبی یک دنه برگر ریزه، یعنی 24 ساعت میشه نمویه دیگه. چای خوردم. ما کسته خودم د چای سوز نعلتی خیلی عادت دارم. ما در روز یک چای جوش چای بیخی می‌خورم، ولی دیروز فقط چند خوردم که یک پیاله، یک پیاله اون ده 8 دلار بود که یا ده 9 دلار بود، استرالیان دلار، که ما چینج کدم فقط یک کوپ چای شد. مو دو نفر بودی، ولی رفیقم کسته دیگه جای شده. از این کویټه که ما بورڈینگ کردم، گفتم موره یک جای بشینید در یک چوکی. گفت تا دبی را جدا سین، از بعد یک چوکیه. خدا زد دروغ زد خنجگه من. اینالی اینجا هم ده که او د او لاین تا شده، ما د بال. یک جای بودی خوب بود. اینی سیمنه فیلم انڈیا ره توخ دریم، بس منی زیادم خواب نموره، نه منی طیاره. اگو کس خوب خواب موره، لیکن ما عادت ندارم دیگه. پالوی از ما اینجا یک دنه خاتو شده، امزو اینجا که خواب تا بالا. ما میگم نوش جان ازی، قدی تر خواب. دیگه گوشت خروی زی میته سخته. خیر، امتو ما گوشت خوش ندارم، خالی آلو مٹرش بخورم، جایشم خالی. سفر از مو منده قدر. خلاصه از دبی تا ملبورن تقریبا 13.5 تا 14 گھنٹه. تا از منی طیاره بر میشی که د بله موتر خو بیشتن خانه خو بری، گو 15 گھنٹه تا 16 گھنٹه میلگه دیگه. مو متم د دبی 14 گھنٹه که ترانزیت یا توقف داشتی، خیلی دیر شد، منده کرد. یعنی برید آوردن، نان نیش بخورم. آوشم ریزه چسبه. ما بزی بسیار یخه، یخ بخورم گلو نمی‌گیره دیگه. با ما باشین، ویدیو رو بیننده باشین. دوستا، ما رسیدی در ملبورن. بسیار کلان ایروپلین است. ما نشان میدم که چقدر کلانه. این قدر اینجا و از اینجا که دور بدی، دور بدی، اینه با فول کلان. امی پلینایی که از امارات میه بسیار کلان، مسافر بیخی زیاد منیش استه که تا میشی د وقت بیگ گرفتن بسیار وقت میلگه. اینال مو خو رسیدی لالا، اینال بور خاطر دوای علف و گولیا دیگه کستم 1 ساعت، 1.5 ساعت مور اونجی دور میده، بسیار عذاب مونه دیگه. خب، welcome guys to Melbourne. Welcome to Melbourne. Thank you. بیا کاکا جان، کاکا جان بیا. رسیدیم بر آخره. اوکی نه؟ دل میل گڑب گڑب نمی‌کنه؟ گڑب گڑب می‌کنه. آخ. ها؟ آره، بیا. او، ثانیه آخر جالبه نه؟ یک آقای نوداماد رسید. وای خدای دا پاره. واه. سلام. جورین، بخیرین، جان شم جوره؟ How are you? وای، وای، وای. دانی. وای. دانی. بیا، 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 بیا دیگه که. سلام، سلام. جور بخیر جان، جور بخیر. صحت خوب؟ خیر، خیر، بخیر. صحت خوب است؟ خیر، خیر. صبر عارف، یک جای موری. سلام. جور بخیر جان، جور، ټیک ټاک، بخیر، صحت خوب؟ خیر، خیر، بخیر. What the bro said? Look at this guy. I look at this guy. جور بخیر جان، جور. Guys, so this guy doesn't know what I bought him. This guy. خبری بلیس تو اگو چیز گرفتم، 900 دلار، 900 دلار. صبر ما هم بگیرم بلیس. عارف، صبر. عارف خرابی کدی، خرابی کد عارف. ما بگیر تو. اوه بابای، سلام. جور بخیر. خوبی؟ رسیدم بخیر. صحت خوب؟ Hello, hello guys. اوکی. او لالای چطور شد؟ دم تو راست شد یا نه؟ چطور دم راست نمیشه دیگه؟ شاعر چی موگه؟ موگه چی موگه؟ شاعر اگو چیز موگه، نموگه اینجی؟ موگه، وقت چی موگه؟ اره موگه تو کی موری علی خدا امرای تو، کوگی بال میده موندم ده جای تو. امو روزی که سفر بیایی خود فیشن کده بیایم درای تو. اوکی؟ خوب شی گفته. خوب شی گفته. اره دیگه خود تور دیگه نال تسلیم باجی منم. مو او طرف موری، شما خدا چی رقم؟ درباره خیش هم کدام گپ مزدی نه، نه، خیش، خیش نه دیگه. کدام چی؟ راضی؟ راضی؟ راضی خرید. دانش تر کتشته. خب آزاد، you look different. چی خوب معلوم میده. نه، بس ای که قدر چیز شده نه؟ چیز می؟ ما بوته گفتم لغار مشم، لغار شدم دیگه. یا خود تمام ها، چاق چاق ما لغار دیگه. مرتکه جور شده دیگه. علی تو چطور علی؟ خوبه بابا جان، خوبه جان چل. روش موش. نه، روش. خوبه، خوبه. روش. روش موش می‌زنه. Yeah, man. چطوره؟ کارا برار صحیح پیش میره؟ شکر. شکر.